سانجھ سرائیکی دے وسیلے نال مختصر حاضری۔ مہربانی سئیں۔ جݙاں سر تے کفن امدن، ولا بھوئیں تے امن امدن۔ واہ، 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 واہ۔ جݙاں سر تے کفن امدن، ولا بھوئیں تے امن امدن۔ بالکل، بالکل۔ جیرھے مونڈھیں تے چیندے ہن، اوہے کر تے دفن امدن۔ واہ، واہ، واہ۔ بہت اچھے، بہت اچھے عبداللہ صاحب، بہت اچھے، خوبصورت۔ مہربانی۔ خوبصورت، خوبصورت۔ جݙاں سر تے کفن امدن، ولا بھوئیں تے امن امدن۔ واہ، صحیح بات۔ جیرھے مونڈھیں تے چیندے ہن، اوہے کر تے دفن امدن۔ واہ، واہ۔ ہک نواں خیال سئیں کہ پاݨی شعلیں دے ہاں تے ٹر سڳدے۔ واہ، واہ۔ پاݨی شعلیں دے ہاں۔ شارق سئیں، ٻہوں وݙا دعویٰ ہے، لیکن نال دلیل دے ہوسے انشاءاللہ۔ ٹر سڳدے۔ واہ۔ کہ پاݨی شعلیں دے ہاں تے ٹر سڳدے۔ واہ بھائی واہ۔ شعلے پاݨی دے ہاں تے تر سڳدن۔ واہ بھائی واہ۔ مینہ تے کھمݨ ثبوت ݙے چھوڑیے۔ واہ۔ بھا تے پاݨی ملاپ کر سڳدن۔ واہ، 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 بہت صحیح۔ کیا تخیل ہے بھائی۔ بہت اچھے، بہت اچھے۔ کتھاں پہنچے وے؟ عبداللہ صاحب، خوبصورت۔ مہربانی سئیں، بڑی مہربانی۔ واہ بھائی واہ۔ غزل دے کجھ شعر سئیں۔ صحیح۔ کہ او ڳلیندا ودے نواں رستہ۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ او ڳلیندا ودے نواں رستہ۔ واہ۔ تاہوں اوندا میں چھوڑ ڳیاں رستہ۔ واہ بھائی واہ۔ کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ اور قابل توجہ شعر سئیں کہ اساں پاݨی مزاج بندے ہیں۔ واہ بھائی واہ۔ ٹھیک۔ اچھا۔ اساں پاݨی اساں پاݨی مزاج بندے ہیں، خود کڈھیندے ہیں آپݨا رستہ۔ واہ بھائی واہ، واہ، واہ۔ بے شک۔ اور جیرھا جتنا لتاڑ وچ رہندے۔ واہ۔ جیڑھا جتنا لتاڑ۔ جیرھا جتنا لتاڑ وچ رہندے، واہ۔ اتنا رہندا ہے او جواں رستہ۔ واہ، واہ۔ رستے سارے جیلے ختم تھیندن۔ واہ، واہ۔ رستے سارے جیلے ختم تھیندن۔ واہ بھائی واہ۔ ول نکلدا ہے کوئی نواں رستہ۔ بہت اچھے، بہت اچھے۔ بہت خوبصورت شعر ہے۔ رستے سارے جیلے ختم تھیندن، ول نکلدا ہے کوئی نواں رستہ۔ واہ، واہ، واہ۔ اور میݙے سفریں دا ساتھی ہے ہمدرد۔ واہ۔ واہ، واہ۔ میݙے سفریں دا ساتھی ہے ہمدرد۔ واہ، واہ، واہ۔ نال ٹردا ہے میں سواں رستہ۔ واہ، واہ، واہ۔ کیا ہی بات۔ واہ۔ ایویں ہک ٻی غزل دے کجھ شعر سئیں۔ صحیح۔ خوبصورت، کہ خوبصورت۔ ساہ جئیں جئیں تے بار تھی ڳئے ہن۔ واہ، واہ۔ ساہ جئیں جئیں تے ساہ جئیں جئیں تے بار تھی ڳئے ہن۔ واہ۔ واہ۔ خودکشی تے تیار تھی ڳئے ہن۔ واہ، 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 واہ۔ بہت اچھے، بہت اچھے عبداللہ صاحب۔ ساہ جئیں جئیں تے بار تھی ڳئے ہن۔ خوبصورت، خوبصورت۔ خودکشی تے تیار تھی ڳئے ہن۔ اور قابل توجہ شعر سئیں کہ جیت میݙی تے ڳلیں آ لڳدن۔ واہ، جیت میݙی۔ واہ بھائی واہ۔ جیت میݙی تے ڳلیں آ لڳدن۔ واہ۔ یار پھلیں دے ہار تھی ڳئے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ جیت میݙی تے ڳلیں آ لڳدن۔ واہ، واہ، واہ۔ یار پھلیں دے ہار تھی ڳئے ہن۔ واہ بھائی واہ۔ اور عشق دا وی عجب سمندر ہے۔ آہا۔ سبحان اللہ۔ عشق دا وی عجب سمندر ہے۔ واہ۔ جیرھے ٻݙن او پار تھی ڳئے۔ واہ، واہ، واہ۔ بہت خوبصورت۔ عشق دا وی عجب سمندر ہے۔ واہ۔ جیرھے ٻݙن او پار تھی ڳئے ہن۔ واہ، واہ، واہ۔ نفرتاں تاں وصول تھیندیاں ڳئن۔ واہ بھائی واہ۔ نفرتاں تاں وصول تھیندیاں ڳئن۔ واہ۔ پیار سارے ادھار تھی ڳئے۔ واہ، واہ، واہ۔ نفرتاں تاں وصول تھیندیاں ڳئن۔ واہ، پیار سارے ادھار تھی ڳئے ہن۔ واہ، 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 واہ۔ ایویں ٻی غزل دے چند اشعار سئیں۔ صحیح۔ کہ ݙیسے گردن جھکا یا کٹا کیا پتہ۔ واہ، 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 اچھا۔ ݙیسے گردن جھکا یا کٹا کیا پتہ۔ واہ، واہ۔ کیا کریندی ہے سدھ نی انا کیا پتہ۔ واہ، واہ، بہت اچھے، بہت اچھے اصغر صاحب۔ ساری دنیا کوں رکھ تے اندھارے دے وچ۔ واہ۔ ساری دنیا کوں رکھ تے اندھارے دے وچ۔ واہ۔ سجھ کریندا ہے کیا رات دا کیا پتہ۔ ساری دنیا کوں رکھ تے اندھارے دے وچ۔ خوبصورت، سجھ خوبصورت۔ کریندا ہے کیا رات دا کیا پتہ۔ واہ، واہ۔ اور زندگی ہے اساں موت کوں ݙے ݙتی۔ واہ، واہ۔ زندگی ہے اساں موت کوں ݙے ݙتی۔ واہ۔ موت ہݨ ساکوں ݙیندی ہے کیا، کیا پتہ۔ واہ، واہ، واہ۔ اچھا، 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 خوبصورت، خوبصورت۔ مہربانی سئیں۔ زندگی ہے اساں موت کوں ݙے ݙتی، موت ہݨ ساکوں ݙیندی ہے کیا، کیا پتہ۔ جے مسیحے ݙتا ہے تاں کوئی راز ہے۔ واہ، جے مسیحے ݙتا ہے تاں کوئی راز ہے۔ زہر دے وچ وی ہووے شفا، کیا پتہ۔ میں وی تاں خواب اچے ودا ݙیکھداں۔ میں وی تاں خواب اچے ودا ݙیکھداں۔ کیا کریندن میݙے ہݨ بھرا، کیا پتہ۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ میں وی تاں خوبصورت، خوبصورت۔ خواب اچے ودا ݙیکھداں۔ کیا کریندن میݙے ہݨ بھرا، کیا پتہ۔ ݙیسے گردن جھکا یا کٹا، کیا پتہ۔ کیا کریندی ہے سدھ نی انا، کیا پتہ۔ واہ، واہ، واہ۔